السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد سجاد، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل۔ دوستو، اڄ ہک نویں ویڈیو گھن کے آیا اپݨے دوستاں دے حوالے نال، تے مہربانی کریسو میری ویڈیو فل واچ کریسو۔ جے تساں میرے چینل تے نویں ہوے تے میرے چینل کوں سبسکرائب وی لازمی کریسو۔ دوستو، اڄ میں احساس پروگرام دے ٹاپک تے ڳالھ کرݨی ہے، تہاکوں ݙساوݨا ہے کہ احساس پروگرام دا شناختی کارڈ کیویں چیک اپ تھیسی، موبائل دے وچ اپلیکیشن اساں کیویں پتہ کروں، ساکوں پیسے دا کیویں پتہ لڳسی، ساݙے پیسے آئن کائنی آئے، چوکھے آئن چوکھے نہیں آئے، ساݙی پہلی قسط کیوں نہیں پئی آندی، کیا مسئلہ ہے، ایں سب چیز دا سولوشن میں تہاکوں موبائل دے وچ ݙسیساں۔ تے جیویں تساں ساݙے چینل تے نویں ہو تو سب سے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریسو تاکہ ہر آنے والی نوٹیفکیشن تہاݙے تک ملدی رہے۔ تے کریندے ویڈیو سٹارٹ۔ ٹھیک ہے دوستو، تساں کیا کرݨے، سب توں پہلے موبائل دے وچ گوگل اکاؤنٹ جیڑھا نا تہاݙا گوگل اپݨا کروم گوگل یا گوگل کوئی وی براؤزر ہے تہاݙا، تساں اوکوں اوپن کریسو۔ اوپن کرݨ کے بعد تساں لکھسو احساس پروگرام۔ ٹھیک ہے، اے ݙیہدے پئے احساس پروگرام لکھی ڳیا۔ ایندے وچ تہاکوں ہک نوٹیفکیشن حاصل تھیسی، اے ݙیکھ، اے آہدا احساس پروگرام امداد کے لیے اپنے گھرانے کی اہلیت کے بارے میں جانیں۔ فارم نمبر یا شناختی card number, mobile phone number, تصویر میں دیا گیا کوڈ۔ اچھا، تساں ایکوں پہلے کوں اوپن چا کریسو۔ ٹھیک ہے، اوپن تھیوݨ کنے بعد تہاݙے کوں ہک قسم دا ڈیش بورڈ جیڑھا نا او شو تھیوݨ پئے ویسی۔ ٹھیک ہے، ڈیش بورڈ جیڑھا تہاݙے سامݨے تھیسی، تساں اوندے وچ اپݨا سب توں پہلے جیڑھا نا او سروے جیڑھی کر ڳئے ہن، تہاݙے کنے رجسٹریشن نمبر ہوسی، ہک تھوڑی جہی لسٹ ہوندی ہے چھوٹی، او تساں درج کریسو۔ ݙیکھو نا دوستو، اے ہݨ فارم تہاکوں جیڑھا ݙے ڳئے ہن نا، اے شناختی کارڈ تہاݙا نمبر ہے، اے سروے کروا چکے ہیں۔ تساں فارم جے سروے تہاݙی تھی ڳئی ہے نا، جیڑھا تہاکوں فارم ݙتا نے، اتھاں او فارم the number درج کریسو۔ ولا اتھاں شناختی کارڈ نمبر درج کریسو۔ ولا اتھاں اپݨے موبائل دا شناختی کارڈ درج کریسو۔ موبائل the number جیڑھا تساں یوز کریندو۔ تہاݙے او موبائل دا شناختی کارڈ، او نمبر یوز کرݨے جیڑھا شناختی کارڈ دے اتے تساں اپݨے شناختی کارڈ تے کڈھوائی ودے ہو یا کہیں مقصد جیندے موبائل ہووے نا، اپݨے گھر دا موبائل ہووے، کہیں ٻئے the number نہ لکھیسو۔ ٹھیک ہے، نیکسٹ آویسو، اتھاں تساں تصویر دے وچ جیڑھا کوڈ ݙتا ڳئے، لکھیا کہ تصویر میں دیا گیا کوڈ درج کریں۔ سمجھ ڳئے ہوسو؟ اے لکھیا پئے 7603، 7603، 7603۔ تساں ایندے وچ اتھاں کوڈ انٹر کریسو۔ انٹر کرݨ کے بعد نا تساں ولا ایکوں اے اتھاں معلوم کریں۔ اتھاں معلوم کرݨ لئی جا تے تساں اپݨی او کر ݙیسو۔ کرݨ کے بعد تہاݙے ساری جیڑھی تفصیل ہے او تہاݙے تلو آ ویسی۔ تے امید کراں تہاکوں ویڈیو ٻہوں پسند آسی۔ نیکسٹ ویڈیو ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔